لكم احنا في العشويه نتاع اليوم مع كونه طلبه مخسورين شويه في الامتحانات، لكن التلامذه مازال لهم شويه وقت معناها على نهايه السنه الدراسيه نتاعهم. حبينا يكون الحديث موجه لهم هما بصفه اولى خريجي المعاهد السنه اللي باش يتخرجوا من المعاهد، اللي قبل شويه باش يتخرجوا من المعاهد، وخاصه الاولياء اللي قاعدين يسمعوا فينا، خاطر باش نحكيو لكم على ان ريزو سوسيال تربوي ويهتم بالشباب، الاطفال الشباب في تونس يتسموا اطفال خاطر في قانون الطفل حتى ل 18 سنه، بالتالي باش نحكيو بين ظفرين على الاطفال اللي هما شويه شباب، باش نحكيو على الفئه العمريه اللي ما بين 8 و 18 سنه. فما ان ريزو سوسيال مهم جدا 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 جدا، صاحبه الفكره نتاعو تونسيه الاصل على الاقل، وهي موجوده بحدنا في الاستوديو باش تحكي لنا على الفكره نتاع لينوفاسيون هذه اللي خلقتها نهال المكني، وهي بحدنا في الاستوديو. عسلامه نهال، مرحبا بك. اهلا وسهلا. شكرا لقبولك دعوه بحدنا ساعه. الله يخليك. باهي، هيك نتعرفوا على شخصك شويه ساعه. نهال مكني باعتبار تو انت لاحظتوا ربما الساده المستمعين عندها لكنه خاصه فيها الاقرب منه للهجات العربيه الاخرى، بعيده شويه على التونسي، الشرقيه اكثر، بالرغم كونك انت تونسيه فرنسيه. هيك نتعرفوا على شخصك. والله انا effectivement je suis française d'origine tunisienne، يعني مولوده بفرنسا، ما عشتش في تونس، عشت في فرنسا وعشت 4 سنوات في دبي، اشتغلت هناك. فلما مارست اللغه العربيه خاطر تعلمتها في فرنسا في داركم في معهد 3 ساعات في الاسبوع. في المعهد يقريوا مصري رامو لبناني؟ لا العربيه فصحى. اي، ما المستاذ منين؟ توانسه فهمت ولا؟ وي توانسه معروفين في فرنسا في التعليم. نعرف برشا اللي يقريوا من مصر ومن لبنان، فاللي يجي يتكلم تونسي تلقاه يتكلم لكنه مصريه ولبنانيه. والله في فرنسا في ان توكا في منطقه باريس توانسه معروفين برشا في التعليم اللغه العربيه، ناطقين بغيرها، دونك سي تري بيان. ولما مشيت لدبي لقيت حالي مستفيده من معناتها من الدروس اللي اخذتها، وسما بوكو ايدي. اول شيء كنت احكي عربيه فصحى، صباح الخير كيف حالك، اريد الشاي بالنعناع من فضلك. اكزاكتومون. وبعدين بالممارسه لقيت حالي مع الشرقيين اوتور دو موا، دونك ناتوريلمون صرت تعلمت اللهجه الشرقيه ان فيت. تي تري فورت في الكوميونيكاسيون، يعطيك الصحه. تبدا في مجهود انت تتكلم اللغه العربيه، ترجمه فوريه. يعطيك الصحه. باهي، هاي دونك قبل ما نوصلوا للمايكنز بوانيت اللي هو الموقع الاجتماعي التربوي للشباب والاطفال المبدعين اللي عمرهم ما بين 8 و 18 سنه، اللي باش نحكيو عليه توا خاطر باش فما كونكور باش يصير قريبا مع نهار 7 باش ينطلق الكونكور هذايا. هيك نتعرفوا على شخصك وكيفاش وصلت باش تخمم في موقع تواصل اجتماعي للاطفال المبدعين. Justement, toute cette introduction qu'on vient de faire par rapport à التعليم واحنا انا بصفه خاصه مجالي خبرتي في التعليم هو هذا اللي وصلنا للفكره. هي اللي صار انه انا عندي une expérience entrepreneuriale، أسست معهد للتعليم اللغات والانفورماتيك والمانجمنت وكل للكبار. داكور pendant 7 ans في باريس، معهد إديفور. وبنفس الوقت donc avec toutes les problématiques de reconversion professionnelle des adultes، le chômage. راح نوصلوا للفكرة هذه الخبرة الكلها اللي وصلتنا. On a créé cette solution pédagogique innovante avec toute mon équipe اللي هي مايكنز.net. هي مايكنز.net شبكة تواصل اجتماعي، طريق الشباب نحو الابتكار، تخلي الشباب من 8 ل 18 سنة من خلال هذه الشبكة التواصل الاجتماعي معناتها ينميوا مهاراتهم ومواهبهم الشخصية من خلال دورات تأهيلية pendant 3 mois ياخذوها في اطار هذا الريزو سوسيال. دونك هيك نختار نجيو ساعه على اختيار العنوان نتاع الريزو سوسيال هذايا. مايكنز.net جايه من كنز. اكزاكتومون، يعني كنزي. كنزي. احنا نؤمنوا انه كل شاب عنده كنز في ذاته، et c'est un trésor qu'il ne doit pas garder pour lui. لازم هو يكتشفه déjà et il le partage avec tous les gens. كنز المعرفة، كنز الإبداع، كنز الطاقات الشبابية اللي تقدر تعطي أشياء كبيرة. Donc c'est vraiment c'est tout ce qui a une grande valeur humaine, une richesse humaine. ثروة plutôt إنسانية
dans ce sens-là. باهي ثم اعطينا بالضبط الفكره نتاع mykenz.net حتى الاولياء اللي قاعدين يسمعوا فينا والشباب والاطفال اللي عمرهم ما بين 8 و 18 بوتيتر ينجموا يلتحقوا بالموقع الاجتماعي هذايا ويشاركوا في الكونكور اللي باش يصير نهار 7 ماي اللي هو كونكور مهم باش نتعرفوا عليه معك. Très bien. Donc هي الفكرة c'est un réseau social كما نقولوا نوعا ما فيسبوك للشباب تثقيفي تعليمي وترفيهي خاصة معناتها ان جون مثلا شو تدخلي عامله بروفيل معناها فوالا تخيل حالك انت عمرك 13 سنة ومثلا تحب برشا لي جو فيديو داكور au lieu de juste jouer aux jeux vidéo وتكون ان جيمر راح انت تكون عندك فرصة تخترع tu crées ton propre jeu vidéo avec mykenz.net mais tu peux aussi devenir créateur de robots créateur d'applications mobiles مثلا مخرج سينمائي ممكن تكون جورناليست كما انت مثلا ممكن تكون entrepreneur magicien musicien etc etc كل هذه المواهب que tu vas développer entre 8 ans et 18 ans مشان توصل لعمر 18 سنة تكون عندك vraiment كفاءات حقيقية خبرة ومشاريع انت حققتها parce que l'idée c'est que tu apprends en créant ton projet يعني انت تتعلم وانت تصنع في المشروع نتاعك الشخصي وكل donc l'idée c'est que à 18 ans عارف qu'est-ce que tu veux faire dans la vie tu sais انت مثلا plutôt في التكنولوجي plutôt في الفن plutôt في l'ingénierie plutôt انت عارف خاطر vraiment كونت tout un parcours ou même tu as remporté des compétitions internationales يعني تميزت في مجالك تدخل على mykenz.net تفتح donc un compte c'est gratuit tu vas interagir avec des amis des jeunes qui ont les mêmes passions que toi معناتها حسب المواهب اللي انت تعجبك وكل et tu as accès à un grand nombre de contenus برشا فيديوهات تثقيفية ترفيهية يعني في نفس الوقت تثقيفية وترفيهية ستيل يوتيوب وجو وكل فهمتها و tout ça c'est gratuit مجانا اوكي بعدين بتشوف انت معناتها شباب واحد حاطط فيديو نتاع الروبو اللي اخترعوا والاخر الجو فيديو والاخر عمل حاجه مثلا في البيزنس وهما الكلهم بنفس العمر نتاعك دونك انت تقول ليش انا زاده ما ناخذ درس معناتها دوره تاهيليه على mykenz ونحقق ذاتي je crée mon projet donc tu vas prendre un cours ça dure 3 mois 3 اشهر كل شهر عندك 3 leçons. شكون يعطيه le cours C'est des cours en ligne donnés par des experts. C'est vrai que معناتها الشباب التونسي عنده طاقات وعنده دي كاليتي اما لو يعرف كيف يستغلها ممكن يطلع منه شيء خارق العاده وممكن نحلوا برشا مشاكل. انا beaucoup de chefs d'entreprise tunisiens في تونس يقولوا il n'y a pas de chômage en vérité mais c'est un problème de compétences, de soft skills, etc. etc. Ça veut dire ماذا بينا احنا نلقاو الكفاءات mais ناقص الكوميونيكاسيون ناقص la créativité ناقص la rigueur وكل هذه احنا نحبوا نعلموا الشباب في mykenz. احنا معناتها on enseigne la créativité, l'esprit d'ingénierie, la rigueur, le leadership وكل شيء. الشيء الثاني اللي حبيت نقوله par rapport à la question c'est que sur mykenz TV, on est un réseau social et on est un média social. Ça veut dire comme une web TV, mykenz TV, اللي هي تعطي tout le contenu éducatif vraiment تثقيفي وترفيهي وكل بطريقة شبابية وكل. هذا à travers mykenz TV, on fait la découverte des métiers. On fait également on découvre toute la culture de la citoyenneté, de la paix, de l'entrepreneuriat, de l'innovation, de l'invention à travers des associations partenaires, des ONG, par exemple les ministères. On est vraiment très soutenu par le ministère de l'éducation, de la jeunesse, de l'enseignement supérieur. يعني احنا في لقاءاتنا معاهم يقولوا احنا justement نحتاجوا لمشروع كيما هكا ونحبوا معناتها on veut diffuser l'information comme on gagne de l'argent احنا معناتها dans un grand projet comme celui-là. Alors l'idée c'est quoi? C'est que il y a 90% du contenu qui est offert, qui est gratuit. D'accord? Il y aura 10% du contenu qui est
payant mais à prix symbolique يعني 10 دينار بالشهر وعندك معناتها une vraie valeur ajoutée. وفما زادا nos partenaires, nos sponsors اللي هما ils soutiennent les jeunes كيما مثلا عندنا موزايك اف ام هذه سي بور لي بارتنير ميديا موزايك اف ام معانا اذاعه الشباب عندنا معناتها لي بارتنير ميديا كي سوتيان اذاعه منستير معناتها تحبوا تعرفوا زاده بهذا المشروع وكل وعندنا les autres sponsors qui m'a Warda. C'est grâce à ces sociétés-là, à ces groupes-là, à ces médias-là, qu'on peut vraiment offrir les prix, les récompenses dans les compétitions. لكن معناها حتى تستطيع لو سيت هذا ولا لو ريزو سوسيال كون يواصل يعيش ويواصل ينجح لانه فما ايكيب كامله تخدم عليه معناتها انت بوتيتر انت متكفله انت متكفله انت فونداتريس ومتكفله زاده بالميدياتيزاسيون نتاعو بالتعريف بها لكن فما شكون يخدم في الصوره فما شكون يخدم في الاي تي فما شكون يخدم في لا جيستيون لي فورماتور les experts احنا on les appelle les experts مايكين هذوما يجيو سو فورم دون اورغانيزاسيون دون اسوسياسيون ولا دان بروجي ولا كيفاش معناها لا كرياسيون معناتها دو ريزو لوي ميم. احنا on est une société خاطر ماذا بينا معناتها ان بروجي كوم celui-là يدوم معناتها لسنوات وسنوات كيما تشوف فيسبوك يعني مش en 2 ans اختفى اللي لا il va rester encore longtemps ان شاء الله. احنا زاده ماذا بينا ان شاء الله اجيال معناتها تستفيد من مايكانز في تونس وحول العالم بالفرنسيه والانجليزي والعربي et donc effectivement pour le moment les cours sont gratuits pour un certain temps où l'idée c'est que c'est les sponsors qui nous permettent de couvrir nos frais et de donner tous ces contenus معناتها بطريقه مجانيه c'est eux qui nous soutiennent donc c'est pour ça que je tiens à les remercier parce que ils veulent vraiment soutenir la jeunesse.